صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلا آلہ و صحبہ و بارک و سلم اللہم صلی علی سیدنا مولانا محمد پیارے نبی کی ذات پر رب کا درود ہے پیارے نبی کی ذات پر رب کا درود ہے پیارے نبی کی ذات پر رب کا درود ہے سرکار دو جہاں پر سرکار دو جہاں پر سب کا درود ہے اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلا آلہ و صحبہ و بارک وسلم اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد زہرا پہ بھیجتے جو درود و سلام ہے زہرا پہ بھیجتے جو درود و سلام ہے زہرا پہ بھیجتے جو درود و سلام ہے سچے غلام مصطفیٰ ہے نیک نام ہے اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلا آلہ و صحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا مولانا محمد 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 اللہ کے شیر ہے در کرار پر درود اللہ کے شیر ہے در کرار پر درود اللہ کے شیر ہے در کرار پر درود حضرت حسن حسین کے حضرت حسن حسین کے کردار پر درود اللہم صلی علی سیدنا مولانا محمد سیدنا مولانا محمد زینب کی بارگاہ میں سلام نیاز ہے زینب کی بارگاہ میں سلام نیاز ہے زینب کی بارگاہ میں سلام نیاز ہے جو مرتضیٰ کی لاڈلی زہرا کا ناز ہے اللہم
صلی علی سیدنا و مولانا محمد اللہ سیدنا و مولانا محمد میں آقا فرماتے ہیں جو شب جمعہ میں 100 مرتبہ درود پڑے اللہ اس کی 100 حاجتوں کو پوری فرماتا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد بیدم یہی تو پاچ گئے مقصود کائنات بیدم یہی تو پاچ گئے مقصود کائنات بیدم یہی تو پاچ گئے مقصود کائنات خیر النساء حسین و حسین مصطفیٰ علی اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلا آلہ و صحبہ و بارک و سلم پڑھتے ہیں گر درود تو پڑھتے ہیں گر درود تو ملتا ثواب ہے پڑھتے ہیں گر درود تو ملتا ثواب ہے پڑھتے ہیں گر درود تو ملتا ثواب ہے بھیجے اگر سلام تو آتا جواب ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین والا آلہ و صحبہ و بارک و سلم میرے آقا فرماتے ہیں ماں کے قدموں تلے جنت ہے جس کے قدموں تلے جنت ہو اس کے لیے دعا بھی ایسی ہونی چاہیے آئیے اپنی ماں کے لیے دعا کرتے ہیں جنت میں فاطمہ کی کنیزیں جگا رہے جنت میں فاطمہ کی کنیزیں جگا رہے جنت میں فاطمہ کی کنیزیں جگا رہے یا رب میری دعا ہے یا رب میری دعا ہے میری ماں بھی وہاں لگے اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد والا سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین والا آلہ و صحبہ و بارک و سلم ماں کے لیے دعا ہو گئی تو ہم اپنے باپ کو کیسے بھول سکتے ہیں جنت میں مصطفیٰ کے صحابہ جگا رہے جنت میں مصطفیٰ کے صحابہ جگا رہے جنت میں مصطفیٰ کے صحابہ جگا رہے یا رب میری دعا ہے میرا بابا بہا رہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد والا سیدنا علی و
سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین فعلا آلہ و صحبہ و بارک و سلم اللہم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه وسلم.